السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن تے اللہ مولا سارے دوستاں کوں سلامت رکھے۔ دوستو، اڄ دا پروگرام ساݙی سوہݨی چوٹی زرین دے سوہݨے شاعر جناب راشد مذنب صاحب ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتے نے۔ اللہ مولا انہیں کوں سلامت رکھے۔ جیندی اساں ہفتے ݙو مہینے 15 کنے شاعری تساں دوستیں دے نال شیئر کریندے رہ ویندوں۔ تساں دوست سوہݨے سوہݨے کمنٹ کریندو اور ویڈیو کوں وی شیئر کریندو۔ اساں ݙوہیں جوان تہاݙے محبتیں دے مشکور ہیں، مشکور ہوندے، بس اوہے ہیں۔ تے راشد خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے، الحمدللہ، بالکل فٹ ہیں۔ میکوں پیریں دی پازیب سمجھ۔ واہ۔ میکوں پیر چما، میکوں پیریں پا۔ واہ واہ، واہ واہ۔ میں چم چم کے چمکئی رکھساں، تیݙے پیر سدا، میکوں پیریں پا۔ واہ واہ۔ میݙیاں خواہشاں نہ جنگلیج ونڄن، ہک وار مٹھا میکوں پیریں پا۔ واہ۔ میکوں مذنب شرف نصیب تھیوے، تیݙے پیریں دا، میکوں پیریں پا۔ واہ مذنب واہ، خوبصورت ݙوہڑا ہے۔ اور اکھیں نندراں رول کے نئیں رنیاں۔ واہ۔ اکھیں خواب سہانے رول رنین۔ واہ۔ ݙٹھے ہر ارمان دفن دل وچ، بے صبریاں تھی بے شول رنین۔ واہ۔ پڑھے صفحہ یاد پراݨی دا، اڄ عشق کتاب کوں کھول رنین۔ اڄ بدلے ہنج دا رنگ مذنب، اڄ پاݨی وچ رت گھول رنین۔ ہائے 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 ہائے۔ واہ مذنب، خوب۔ غزل ہے سارے۔ بسم اللہ۔ او اکثر خواب وچ میکوں کھپیندا ہے، الیندا نئیں۔ اچھا۔ او اکثر خواب وچ میکوں کھپیندا ہے، الیندا نئیں۔ میں ہوواں نندر آ میکوں جڳیندا ہے، الیندا نئیں۔ واہ۔ میں اوندو میڑھ وی گھن ڳیاں، اوکوں منت وی کیتی می۔ واہ۔ او نئیں ݙیندا کوئی ولدا، سہیندا ہے، الیندا نئیں۔ واہ۔ قسم چا کے اوکوں آکھیم، تیݙے ٻاجھوں نہیں نبھدی۔ واہ۔ قسم چا کے اوکوں آکھیم، تیݙے ٻاجھوں نہیں نبھدی۔ او میݙو تاڑ کجھ نہ کجھ سچیندا ہے، الیندا نئیں۔ واہ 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 راشد واہ۔ اور میں ݙینہہ سارا اوندے رستے تے ونڄ ٻاہاں اوکوں بھالاں۔ واہ۔ میں ݙینہہ سارا اوندے رستے تے ونڄ ٻاہاں اوکوں بھالاں۔ او میکوں ݙیکھ رستہ چا وٹیندا ہے، الیندا نئیں۔ واہ۔ اور مقطع پیش ہے جو۔ بسم اللہ۔ کراں کیا میں مراں کن تیں، میکوں مذنب ݙساوے کوئی۔ واہ۔ کراں کیا میں مراں کن تیں، میکوں مذنب ݙساوے کوئی۔ میکوں مونجھیں دیاں ماراں ݙے مریندا ہے، الیندا نئیں۔ واہ مذنب واہ۔ میں نندر ہوواں، میکوں نندروں جڳیندا ہے، الیندا نئیں۔ او اکثر خواب وچ میکوں کھپیندا ہے، الیندا نئیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کمال غزل ہے مذنب صاحب۔ مہربانی۔ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ اچھا، ایویں کوئی محبتی ݙوہڑا سݨا ݙیو۔ محبتی ݙوہڑا، ݙوہڑے تاں سارے محبتی ہن۔ نہ نہ، کئی ایویں چھتے ݙوہڑے ہوندن جیڑھے پٹ گھندن۔ اچھا۔ منہ بر دے پاسے ݙے چھوڑی، با خوف نظارے ݙیکھݨے ہن۔ واہ۔ میں نندراں ویندیاں ݙیکھݨیاں ہن، بے انت جڳارے ݙیکھݨے ہن۔ واہ۔ ہاں ماندا اکھیں تر میݙیاں، اے منظر سارے ݙیکھݨے ہن۔ میں مذنب ڳیتیاں ڳائݨیاں ہن، میں ݙینہہ دے تارے ݙیکھݨے ہن۔ ہائے ہائے ہائے۔ واہ مذنب واہ، خوبصورت شاعری پیش کریندے پئن جناب راشد مذنب صاحب۔ تے امید کریندوں کہ ساݙی اڄ دی ویڈیو ناظرین کوں پسند آئی ہوسی، اور پسند آئی ہووے، ایہو جیہا پروگرام ݙیکھݨ واسطے ساݙے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب وی کریسو، نال سوہݨے جیہے کمنٹ وی کریسو۔ تساں ویڈیو تاں ݙیکھ گھندو، لیکن کمنٹ نہیں وے کریندے، ساکوں اے پتہ نہیں ساݙے کیڑھے سڄݨ کتھوں ݙیہدے پئن تے کیا حال چال ہے۔ اور ایں ویڈیو دے وچ اچھے تے سوہݨے کمنٹ کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، دیس پردیس دی سنگت وسدی رہے۔ ملدے ہیں ول کہیں ٻی ویڈیو دے وچ۔ اللہ نگہبان۔